اڄ ڀلا پاڻ وارو يار خوشن ناهي وا ڇا؟ آيو آ، ويو آ هڪ ڳوٺ آيل دوست جي داخلا ڪرائڻ. اڙي مون کي ڇو نه ٻڌايئين؟ هڪ منٽ ۾ رجسٽراري ڪن پٽي تي. منهنجو مطلب آ چانهه به پياريس ها، داخلا به ڏيس ها. پاڻهي ڪم ڪري ايندو. پر وڏا، هن سال داخلا ڪجهه گهٽ نه ٿي آ؟ اڙي يار گهٽ ٿئي يا وڌ ٿئي، پاڻ کي ته ڊگري سان ڪم نه. نه ٿا سمجهو، هن سال پکي ڪجهه گهٽ آيا آهن. بس يار، لڳي ٿو پکي پنهنجو ماڳ مٽائي ويا آهن. هو نه اتر سنڌ ۾ جيڪا يونيورسٽي کلي آ، لڳي ٿو ڪونجن جو اوڏهين لاڙو آ. هلو چانهه پيتي تو؟ ڪاٿي پيتي آ، پر يار ڀوڳيء جو توکي ڏاڍو پيو سنڀالي. ها مير، ڪنهن کي داخلا وٺي ڏنئي؟ يار ڳوٺ هڪ دوست آيو ان کي داخلا وٺي ڏنم. پر استاد هوء جيڪي ڇوڪري نه آئي سنگهار جي ڪلاس ۾. اف ڪيا بات هي. ها ڪير آ؟ ڪا پريزاد آ.